ዝኸበርኩም ተኸታተልትና ከምዚ ክትሪእዎ ፀናዕኹም ተን ጋባ ኣዝየን ምቁራት እየን ነረን። ስለዚ ኣብ ዘለኹሞ ቀለም በሪረኩም ኣለኹ። ስለዚ ውፅኢትና ክንሰግር ኢና ደያኑ ናብ ውፅኢት ሚካኤል በርሀ 39.5 ሚዛን 36። ስለዚ እቲ ውድድር ዝቀረበ ይመስል። ስለዚ ድሓ መፂ ከላኸ ኣብታ ካልኦት ዘላ ውድድር ካብ ኣንተ ዳ ውሳ ቢልኪ ጠፊእኻ ማለት እዩ። ክስተ ኣነ ኮ እዚ ከተርክበኒ ሞ ሞራል ክትገብር እቲ ውድድር ካ ምቁር ክኸውን ይገበር ካ ዝኸበርኩም ተኸታተልትና ከምዚ ክትሪኦ ፀናሕኹም። እስቲ ውድድሮም ዳርጋ ናይ ውሕድ ነጥቢ ይመስል ካብዚ ቀፂነ ድማ ዕላልና ክንገፀ ኢና። ስለዚ ሚዛን ናበኸ ሕራይ እስከ ምናልባት እታ ቀዳመይቲ ውድድር ከም ዝበልክያ ናብ ከረን ነይራ ብድሕሪኡ ኸ እንታይ ዝበለ ምድልዋት ጌርኪ ውድድር ጌርኪ ንዲኸ ቅድሚ ናብቲ ውድድር ምእታው እንታይ ዝበለ ምድልዋት ጌርኪ እንታይ ከተምውኪርኪ? ኣብ ሞራል ስለ ዝገበርኩ ኣብ ካልእቲ ከዓ ንባፅዕ ተቀራረቡ ኢሎምና ናይ ፈንቅል ነራ ማለት እያ ናይ ፈንቅልካ ሽዑቁ ከዓ ናብኣ ተበጊትና ከዓ እና ፈንቅልካ ገይርና ሕጂ ከመይ ዝበለ ውድድራት ጌርኪ ውድድር ዝገበር ዲካ መኪና ከ ንኣብነት ሓደ ተቃዳማ ብሽክታ ሲ ትረኒን ኣይንገብርኒና ጥራይቲ ኣብ መንኪና ካ ቸክ ትገብራ ፍሬኖ ከመይ ኣሎ ጎማ ከመይ ኣሎ እቲ ዘድሊ ናይ መኪና ናይ ውሽጣዊ ናይ ጥዕና መንኪና በቃ ከመይ ከም ዘሎ ተብላ በር ካል ዋላ ሓንቲ ውድድር ዝግበር የለን መኪና ካ ጥራይ ኣብ ጥዕናስ ከመይ ኣላ በቃ ሙሉእ ጥዕና ክትለዋ ኣሎ ኣለ ክዲስ ካብ ተመክሮ ናይ መኪና ምፍታሽ ታይ ትገብር ትኽእል ከምዚ ናይ መካኒክ ውሽጡ ይፈልጥ ነ ማይ ክትውድእ ከሎ ተረሲና ናይ ከንዴላ ናይ በንዚን ከዓ ዝጎደልስ ዘይጎድል ሓደ ሓደ ትፈልጡ ንርኢ ሕራይ ምናልባት ናይ ባፅዕ ቅድሚ ምውዳርክስ ዳርጋ ኣዋዲ ከይ ነርክ ሰሚዐ ከመይ ነር እቲ ጉዳይ እንታይ እዩ ኮይኑ እወቲ ጉዳይ ስ ጎማ ይሓፅረካ ኣእምሮ ዘሲራካ ዝኾነ ነገር ፀገም ኣቢላ ነራ ወላ ዝተረፈ ትረፍ ኩሉ ክንገብረላ ኢና ሕጂ እቲ ውድድር ስ ክትቅፅብ የለካ ኢሉ ከዓ ዝያዳ ካ በዓል ቤተካ ተባቢዕኒ ማለት እዩ ሓደ ሓደ ነገራት ኣቑሑት ክትማልኣላ ዝግብኦ ዳሓሪይ ከምኡ ኣምሰበለለይ ቀፂለ ማለት እዩ ወ በዓል እዩ ኣብታ መኪና ሽም ፅሒፉ ገለና በዓል እዩ ስልማ ኩሉ ሻዕ በዓል እዩ ትፅሕፈላ በዓል ኣርቲስት ስለ ዝኾነ ከዓ ሙዩእ ሞዩ እዩ በቲ ኣርቲስት ስለ ዝኾነ በዓል እዩ ኩሉ ዘዳልዋ ዝሽልሙላ ኣነ ኮፍ ኢለ ጥራይ ክዝውራ የ ዘብልኒ ሓራይ ፅቡቅ እሞ ናይ ባፅዕ ውድድር ከመይ መስል ስ ከመይ እዩ ነይሩ ኣብ ባፅዕ ከዓ ከምቲያ ከምቲያ ናይ ቅድም ከምቲያ ናይ ከረን ከዓ ኣጋጣሚ ከዓ ባፅዕ ክከይድ ከሎካ ደቂ ኣንስትዮ ከዓ ኣይታጋይ ምሳይ ኣይተሳተፋንበይነይ ከዓ ዋላ ተተሳተፋ ከምዝበልኩ ከዓ ከከምናትካ ሓይል ፈረስን መንኪና ከንድያ ናተይ ናይ ምለሰይ ስለ ዝኾነት ምስ ናይ ወዳት እየ ዝብል ክልተ ዓይነት እየን ዘበሎ ኢንጀክሽን ኣለዋ ካልእቲ ካ ኣለህና ሕጂ ናተይ ኢንጀክሽን ስለ ዝኾነት ምስ ናይ ከምናተይ እየ ዝወደር ሕጂ ኣጋጣሚ ምስ ምለሰይ ኤቢስ ዝበሃል ኣለና ንበይነይ ካ ጓል ንስተይት ካ ባፅዕ ካ ተሳቲፈ ሃራይ ፅቡቅ ከመይ ነይሩ ሞት ውድድርካ ኣባፅዕ ብጣዕሚ ፅቡቅ ነይሩ ዋላ እቲ መገዲ ፅቡቅ እዩ ሃሩር ገዲፍካ ቁርቲ ሃሩር ኣሎ ኣብ ዞባ ማእኸል ስለንቕመጥ ንሕና ባፅቕ ትከይድ ከለካ ቁርቲ ኣሎ ምስቲ በዓል ስለ ዝኾነ ካ ፈንቅል ስለ ዝኾነ ከዓ መሊሱ በዓል ውስኸልካይ ፅቡቅ እዩ ነይሩ ስለዚ ውድድር እንዳግበርኪ ገለ ሓደጋ ዲ መሳሊ ወይ ከዓ ገለ ጓኒፍክ ነይሩ እስከ ከመይ ነይሩ ታሞት እወ ከም ኮርሶ ክትገብር ስ ክትጎይ ጥራይ ክጎየ ጥራይ ክትብልሃል ትንህር ኣለካ ካብኦም ስ ከይትሓመቕ ኢልካ ስትጎያኻ ሕጂ ኮርሶ ስለ ዝኾነ ክትጎይ ክትብል ኣጋጣሚ ኣብ ሓንቲ ቦታ ዝኾነ ከምዚ ሸኸርተት ሸታሕታሕ ዘብል ፀኒሓ ጉያ ስለ ዝነበረ ገና ሓንቲ ጀረሮ ምስ ገበርኩ ኣብቲኣ ክስታይ ክስተይ ኣቢለ ማለት ሓደጋ ዘይኮነ ሸኸርተት ኢላ ሰለስተ ሻብ ሕጂ ኣጋጣሚ ፍቲ ኣብ ቦታ በዓል ቤተ ይስእል ነይሩ ኣነ እንታይ ከም ዝኾንኩ ተረዳእኒንሽዑ እንታይ ደኣለይ ኮይነ ገለ ኢለ ገሊኦም ኣብ ኣምሰበሉ ይፅጉዕ ነይሮም ኣነ ግን ኣጋጣሚ መሊሰ ጠወ ኣይተዳሃልኩን ኣጆኹ ጆኹ ጆኹ ስለዝበሉና ከዓ ቀፂለ እያ ማለት እየ ከመይ ምወዳእክ ነሩ ኣብታ ሞት እዚ መኪና ሰለስተ ግዜ ትዘውን ነራ ሕጂ ከመይ ተሰሚዒ ኪና እንታይ ትዝክር እዮ እንታይ ዝክር ኣዋ ከም ሰለስ ኦሮማይ መኪና ዝተረፋ የብላን ሕጂ ዳ ምስ ምንታይ ካ ተጋጨ ዘለኹ ሰባት ገለ ርሕቆም እዮም ነይሮም ኣጋጣሚ ምስ መሰበልኩ ጎው ገለ መሰበልኩስ እንታይ ዳሊ ረኪቡኒ ኢለ ዳሕሪ ኣጋጣሚ ክፍትና ኢለ ግን ኣይተዳሃልኩን ምልስ ኣቢለ ማርሻንዴትሮ ገይረ ኣብ ከሎ ቀፂለ በዓል ቤት ስስእለክ ነሩ በታ ጉዳይ ከዓ ሕጉስ ነይሩ ኢሎሞ ከመይ ብጣዕሚ ተሓጊስ እምበርስዳ ከምዚ ከጋጥመ ክከሎ ይፅቡቅ ንኮርሶካ ወላ ክትግንጠል ከማ ነርኩ ኢሉኒ እንኳዓይ ተጎምተልኩ ባለዳ እንኳዕ ብከምኡ ሓለፈለ ኢለ ኣነዳ ንስዳ ተሓጊሱ ፅቡቅ እንታይ መግለፂ የብሉን
እንኳን ከምዚ ኣጋጠመክ በቃ ኣነ ብጣዕሚ ተሓጊሰ የብልኒ ኣነ ሽዑ ዝሪኦ ዘለኹ ኣብቲ ኣብ ቪዲዮ መሰርኣየኒ ስጋብ ከምዚ ገይረ ደ ተጠዋውየ ነረ እንታይ ዳሉ ኢለ ማለት እዩ ትሰብከ እንታይ ኢልክ ሽዑ ማለት እቲ ሰብ ከምዚ መጀመርታስ ኢሎም ሰንቢዶም ኣጆኹ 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 ምስበሉ እምበር ድሓን እያ ዘላ ዳሕሪ ኣነ ከዓ ይተዳሃልኩን ከምቲ ያ ዝበልኩ ማርሻ እንዴትሮ ገይረ ማርሻ መላሊሰ ፈቲነ ወዲ እያ ጥዒቱ ኮይና ኣጋጣሚ ሲያ ጅረሮ ስጋብ ዝመፅ ኣብቲ ኣቦላታ ሰንቢዶም ፀኒሖም ዝወፀኹ መሲልዎ ዳሕረይ ምስ ቀረብኩ ተሓጊሶም ሞራል ገይሮም ለይ ሽዑ መሊሶም ዳሕሪ ኣዋ ከላ መንኪናይ ጥዒቱ ኮይና እቲያ ጅረሎ ተወዲ እያ ስለዚ ዝኾነ መጉዳእቲ ኣይጓነፈክ ማለት እዩ ዋ መኪና ዋ ንዓብ መኪና ቁርቲ ኣብዚ ናይ ራድያቶር ብቅድሚት ዳሓንያ ብዙሕ ኣይኮነት እሞ ብድሕሪ ዳ ተስፋ ይቆረፅክ ኖ ተስፋ ይቆረፅኩን ሕጂ ምዚ ናይ ኮሮና ተዘይኮይኑ ንድሕር ኣሎ ምሕማቅ ፀልሲ ይተርፍኒ ክትቅፅል እዩ ክቅፅል ምናልባት ብቪድዮ ምስ ረእኽያ ሕጂ እታ ምንሽርታ ሰለስተ ግዜ ምስ ተንሸራታት ግ ከመይ ተስምዒ ክንዓ ከምኡ ክተጋጥመኒ ከሎ ኣንስ ጥራይ ከይቅድመኒ እንዲካ ትብል ኣብኡ እንታይ ኣሎ ገለሲ ኣይብልክን ቅድመ ያ ከምኡ ተጋጢማ ነራ ግን ንዑም ኣይስተውዓልክሎምን ኣጋጣሚ ከምኡ ኣጋጢማቶም ኣብኡ ከሎ ተኣልዮም እዮም ኣነ ከ ከምኣ ምስ ኣጋጠመኒ ምስ ቆፀልኩ ግን ዋ እንቋዕ ይታ ኣለኹ እንቋዕ ቆፀልኩ ልዕሊ ኩሉካ መንኪናይ ከ እንቋዕ ድሓን ኮነት ኢለካ ነብሰይ ዘይበልኩስ መንኪና ኢለ ክገርመካ ክብርቲ ኣታ መኪና ከም ሰብያ ንዓይ ግን ክብርቲ ራንፅቦ ምናልባት ኣብዚ ክትገልፅልና ፀናሓፈስ ዳርጋ በይኒ ጓነሴት ዝዋደር ደለኹ እወ ርዳኒ እ ናይ መኪና ምዃኑ ንባዕሉ ቁርብ ናይ ሃፍተማት መስሊ እዩ ናይ ሃፍተማ ድዩ ናይ መኪና ምውዳል ናይ ሃፍታማ ክብሎ እምበር ኣነ ሃፍታማ ይኮንኩን ግን እንታይ ከምኡ ድበሃል ኣብዚ ዓድና ስኮም ይድፍለጥ መኪና ስለ ዘለህኒ እቲ ኣጋጣሚ መንኪናይ ናይ ኮርሶ ዓይነት እያ ኢንጀክሽን ስለ ዝኾነት ፎኮስ እያ ኸዓ ናይ ምሃፍታም ገለ ይኮነን መብዛሕትኦም ግን ሕጂ መካኒክ እዮም ምሳነ ዝዋዘሩ ኣብ ኢዶም እዩ ዘሎ ኣብ ኢዶም ዝኾነ ነገር ክቀያይሩ ይኽእል እዮም እዚ ናይ ፍሬኖ ክገብሩላ ድኦም ገለ ነገር ክጋጣጥሙላ ድኦም ገለ ምታት ኣጋጣሚ ግን ናትና እያ መኪናት እያ ሂወታ ስሕልወላ እያ ክሉሻዕ ሰርቪስ ገብረላ ሙሉእ ስለ ዝገብረልና በር ካብ ኢድና ሳይትፍለይና እግርና እያ ከም እግርና ስንቀሳቀሰላ ኢና ኣጋጣሚ ናይ ኮርሶ ስለዝኾነት ከዓ ብኣ ከዓ ኮርሶ ገርበላ ብኣጋጣሚ ግን ካልእቲ መኪና ነርሃና ትትኾንሞ ዝያዳ ከዓ ዋላ ትጨፍሎቅ ኢለ ከማ ምስ ናሃርኩ ኣራይ ፅቡቅ ደቂ ኣንስትዮ ከምዚ ከማኸኸ ኣብቲ ውድድር ኣትየን ምሳኽ መዋዘርቲ ክኾና እንታይ ንበልክ እየን ክኾነ ክእለ ውልሓ ተቐሊል እዩ መንኪና እንድሕር ኣለዎ መንኪና እንድሕር ኣለ ትካስ ወልሓ እንትካ ወዲ ተባዕታይ ሲ ተሓንቀሉ ይብልካ ማዕሪኦም ከይድካሲ ክትሳተፍ ትኽእል ኢኻ መንኪና ጥራይ ክትልወካ ኣሎ ዓመኻኻ እንታይ ዓመኻ እሲ ጎማ መሳሊ መቃየሪ ኣቑሑት ገለገለ ተዘይኮይኑ እንታይ ይመሉ ወልሓ ንቲ ንሶም መንኪና ገይሮም ቀሳቀሶ ንስኻኻ መንኪና ትዋታዘር እሞ ግን ክትሪኦ ከለካ ግን በዝሒ ግዜ ደቂ ኣንስትዮ ኣብ መኪና ምዝወር ኣዝየን እዮም ፍርሃት ማለት ዝበዝሐ ተባዕተ ክትሪኦ ከለካ ኣብ ፅርግያ ስ ብደቂ ኣንስትዮ እዩ ደማር ምክንያቱ ኣዝየን ቀስ ስለ ዝብላ ኣዝየን ጥንቁዋት ስለዝኮና ንስኪ ግን ኣንፃርናቶም ኮይን ክላኸ ኣይትፈርሕ እንዲ ክፈፂምኪ ኣይ ኣይትፈርሕኒ ኢኻ ወዲ ተባዕታይ መኪና ክዝውረ የ ጓልንሴይቲ ክዝውረ እየ እንታይ ፍልል እያ ኣለዎ ሞ ዝያዳ ከማን ጓልንሴይቲ እያ ትጥንቀቕ ኣብዚ እወ ጥንቀቕ ስለዝኮነት ሕጂ ምሕር ትፈርሕ ካብ ፍርሒ ይኮነን ካብ ምጥንቀቕ ተጠንቂካ መኻርሲ ሕጋካ ክቢርካ መኻድ እያ እምበር ምፍራሕ ኣይኮነን ኣነን ባዕለይ ኣነ ከም ሚዛን ኣይፈርሕኒ ብቕድመይ ዝኾነ ኣጋጣሚ ብቕድሚኻ ንድሕር ሕጋኻ ክቢርካ ከድካ ዝፈርሓሉ ምክንያት ይብልካን ምናልባሽ ብድሕሪኻ ነፂሩ ክሓልፈካ ይክእልኒ ዘፍርሕሲ የብልካን ስለዚ መፃ መደባት ክ እንታይ እዩ ድመስል ክትዋዘር ትውድር ክቕፅል ድዩ ንድሕር ቀፂሉ ክቕፅል እየ ዝብል ኣሎ መንኪናይ ጥራይ ጥዕና ክባ እጅ ጥዕና ክባ እዩ ስለዚ ተስፋ ንገብር ከዓ ተስፋ ንገብርካ ንዓኽን ንመኪናኽን ጥዕና ክበክን ሞ ኣብ ቀፃሪ ውድድር ክንርኢ ስለዚ ካልእ ደቂ ኣንስትዮ እውን ክሳዕባ ከዓ ተስፋ ንገብር ዝኸበልኩም ተኸታተልትና ከምዚ ክፀምዎ ዝቀንዕኹም ተቀዳሚት መኪና ሚዛን ወልደ ሚካኤል ዝገበርና ዕላል ነዚ ይመስል ካልእ ግዜ ብካልእ ውድድራት እውን ተዓዊታ ካልእ ዕላል ክንገብር ብዓሙላ ተስፋ ኢና እጂ ካብ ዝቅፅል ኣቢልና ድማ ናብ ሚካኤል በረኻ ክንሰግር ሓራይ ሚካኤል ምናልባት እዛ መፅሓፍ እዚኣ እታ መበቆላት መፅሓፋ እስኪ ዘለዋ ህቡብነት ከመይ ከመይ ይመስል እዛባታ መበቆላት መፅሓፍ ገለ ክትብለና እዚኣ ዘይተደፍለት መገዲ ኢለ ተርጊሞ እያ ዘለኹ እታ መበቆላዊት መፅሓፍ ሪች ዳድ ፑር ዳድ ትብል ናይ እንግሊዝኛ መፅሓፍ እያ ድራሲያ ሮበርት ኪዮሳኪ ይበሃል ናይ ጃፓን መበቆል ዘለዎ ኣሜሪካዊ ዜጋ እዩ ማለት እዩ እዛ መፅሓፍ ካብ ናቱ ታሪክ ህወት ፕርኮስ ገይሩ ዝፀሓፋ ኮይና
كساب حجي إنسان قال سعبتان كارلوت كفلات ودا اللوا كساب حجي كساب 53 مليون كده تشيت على بعلم درجة مالتي مستقرني حاويسك بأربعة أربعة قام قاتت تترجم على أب فاينانس أب محدرة جنزب محدرة نقاطة جنزب أب استأسر صحفات كخبز اللوا ما صحفتها تزلع عليه مشت أرخيبا زلعة نيويورك تايمز زبهل أبناي بابليشن هاوس كانت صالي عمتاوي زلع على مشت أزرخبا عن دابلا يشلمي نزامة صحفتها عصر تسلسة جيزي شلموها مالتي حسان شو عتني أتحاتيما كساب حجي عصر تسلسة جيزي عمتاوي سي وسيدة مالتي أزيو قنن زوخنا سم زلواء أبرسيو تصحفي أون بفلاي مسجنزب مستأساسر صحفو صحفات أزيو فلوتيو مس بريزيدنت امريكا نبر دونالد ترامب مخانون سلسته متحفتي تصحيف الله مالتي سلاز حفه شاوت بزعبات امو قلايت متحف زي بس سلمتها ترجمه دلها سلمتك على السفه تغير اذا متحف عركي فيليمون زراعي زبه المسارحتي امبيبوا امبايلو يهبن مالتي كلج كلخو فلطان يرت سماي دغاغمني غلنيرو غل أنا بايل يهبن، سامي بتعامي خمسي إنسبير قراتنا، نوعها خم السخاء ناطقة توسيع خدنا قلم كمس مش إنسبير قبرك، قال لنا قرنا خد قبر تدفع في أكا مزحفيا، نجي أخذلكم أخلوها أنا حجي، نعي كمس أنت لعقرات النسي، نخلو أتسي تقبرهم تخليها، كمس بالحسابي وتبقيسو مالتي، نعي بحقها كفت زرق وزلق إيتوتات كم يمثل؟ أتليس كم تنعي؟ بقالش أنا خطلوت أني زفت ناسي نخلوت من سياحتون زلوت أتوم كوينيس مع أن مالتي إذا ما تعرفن زي تدفرت ما قد زبلنا المغنيات كابتو تغسطه هنا وسيدنا مالتي أو أفتوشت نايتا ما تعرف ناي روت فرست بحال صحفاي قلت ملا زرود نات بيتاكت كم زي حجن تايد جبراو مسلكا كلته علي دام من قد اللوا تاخد خلص كلته علي دام من قد يركب كلته علي دام من قد كلتين حالتين هذا عينة عقدي اللوا انقله ناري كم زخيت تفيو شو انت تايد مرت اتا زيادة زي ترقص اسمه قد عينتيا يلو حاسبو باي زخيت الساقة ابي هو تي بزحف في اللي فترات اللي يدوي كاتلا قط مزيا نتا تحسطو بملاتا كستاي توكلا اخوي نسلت سمعتنا مستم حجستين زي ما خورن سبات لزب مقوار دبا نابز خمس عينة مدام دام ثلاث إحنا مالتي حرامي كلا زي ما تحفظ يا كاب جميل كاس قابط ودا كندي يجزي إذا أكله وسيلة لك درجة عمت مخنيا تو عبتي كرتش أنا إسران نيكورنا وان زقات أمر له حربعة مش جو مركوا مشتي وی تو تات زهابون نخری ولی کلو دم آمریکا خطری و کل حسی کسب ورحی کلیت نایکلتش حن اسران حدن عملو بملو تزازی ما مالتی تنای سانسور نایگله اتیخا ورحی اربعه مورد آتا تزرگه جهتری کل حسی کافتی تجمرات لو تم متصفافو گله افگم متیخا درگ عمت وسیله حالا سرعت ترجم من تاکه بین نگرالو و حدا تی بخامه ای خاطر ترجمه وسامی کوین سمعانی. Of course تی تو ما کروحت ارکب الخالیو کن. نعی کابزر دانی نتی تعصب کنه گر کات ترجمه ازی وسامی. افگل ترجمه هات الله حجی موحد زعبی که دایرکت ی ترجمه تی سب مالدی. حدا قدم این گر کات ترجمه نداره کان کن نتی متعب عبیو بو گر کات کات استماع اون کات وحد اون جلک کوین سمعانی. دحريو أبكن نقال بقال باتي تحسطو ملكة أخطر قمخا زعبي كوين اسمع حجي أبزي تي بدهو حدا اتناي قوانقوا ملكة كخمي ديت فولت أقالات كتركب تخيليخا نعوو ديكشناري أتصبيك كخطري أخط كدولي أخط قلال لكا نوزي أواهيد كامستنات كحبرة تسب كتر عمو أخط فتك تقلال لكا بزح بدهو تاتي وزلوو نظام كله بودن تسعير كاس نتاي أفريقيا يتي حط خوين اسمه نتاي هلا من لا زال متحف ترى خلاها أرجع ترجمونه يتمثلنا
مالت سما وزلو تصحيهم زلو قلات هزيهم طعمات يتوا حزون ازي مرخ نغري ارايا خب عمن بعد ناس لو ترقم تبزحت ارايا خلو خرو شور وا ابويتا كيف متعمي زنقن زفطوا معناتي عنقوت ناي تغرنيو ناتي مستحبره تسب ناي ملزابو تتحسطون لزوب ناي مخانو ازي زنقن زفطون معناتي ارايا ديو مال السنعو مسيله دي مسل كان حتى دي كن يرنقيم دي كلام اذا متحف ابزي غزي زي خريا خلوه بزح منسات حزم ماري الله برغا تفتياون الله كابتا زبت كريو خلوه ما منسات متحف ده قالو دي خمد بها متحف ني عبيتي قال خن بنخل دينا ويس ني منسات متحف ده حدا جسي بغدا يدويلس عركيو دويلو متحف وسيدو جلس نبابو انببا يلوه انببو قالهم انت سامودي عبيت ساي أنت سامودي إذا أنا من سيات نرنا على ده كذيل عجتا يو أبت تحسطن ديو of course نقول لها تخون جن أبت تحسط مور نبنا سيات صغيتي وبزارب نبنا ناتو تموكرون ديو دراسي روبرت كيساكي ناتو تموكرون يصير فور له كم جيروسي أبت ناي بيزنس علم عود كوين هجي بقابتهم بعد سجاي مالتي هجي أبت إسراتات زغبرو سقمتات وصل سقمتات قال تتمكرو تدلي وابي يبصحو قال حجي اتم عبيتنا زي احم بوخ لو نتا حساب يكون زقاومو نعو خمز عينت نغرات براكتس نو غوبس غزي علنا ديو بلنا ايلوم اب كويشن سلو زوتو وي بابي خا كافت مرت عالم ناب صرح عالم كتوفر كلها بوصحت حطتها تلع على الكا نخت قبر حدا نغرس بزو خطمتا صني حاس بغال دايمنشن نخطمتو تحجزك على متحف سلوز وخنا كام وزحتهم من سيات زفتوا حجي أبتنا من سيات مايند سيت تزور كوين يسمع عن خري أخذ لهم على هرا كالي أخا أنت قال زعكب كوري شنيرو حنتي فليز بلا تري توكن تقبلة زا متحف زيا مثلا بك تمرتي بزح تقدر تسمع زولات حاسبة يوم جاب بس خمي نعم أنا خو ما يردون بزحت ولا هم يقولون إني معي كمو أي مثلاً، أنت عايز قبر نتي أمناتي تشالنج خجوبه زفت، نعم نت تي فاينانس هوي نقحت زبهالسي، أبي أقدر سنت كم زلوا يو تشالنج قبر، نبعلو فاينانس هوا نقحت كتم عابل عند أركون كقط ما هك تخلع لك، زوين تمرتي، فورمال إنفورمال تمرتي الله، فورمال أبوه تقول له. قال لا لا أمنتي أنا أمنت أنا نزي أخذ ترجمة عند أركون ترجمة نعم نت كابيام سيوتي انجلش دحرته ما هي بعد سلازي توتي تمرتي ابزيري الله مالتي فاينانس مالس كنقدر اصل لكم زلنا يو زرينا نتم صن حمنات تشالنج يزغبرو منبر نتمرتي ايكونن زقاوم وخين سمعنا انا ابزي ولا بترغاغا ميدلعلو سيمينار كتوسد لك كورس كتوسد لك خطب مارك كتوسد لك خمسات كبر لك غلي دبلكا اذا قطق متمرتي يو اكسبلين دبر حجي ناتم تصنح امناتات كن كم بوينتس سلازل علوم متسب لها متاوز خنا تحسطي يوسد كوين يسمعني برعمو قيل كا خطري اخول لها لزي بيل كا خطري اخول لها قال تمرتي يا خمان تقول كوين انا بتن عين تستمع اركو اقدسنا تمرتي اذا اقول له او ما نلوات ذا متحف زياس غنزه فوتيات بلش كامي كانت نا مالتنا سبنا ناتو الرادادا عندي توسد بخمي يزردو وساني انتا يدو الكوين نسمع عنانا اسخا حدا مويا قلكا عدا تمهارا يخان عنا نبال نعوسي كما يقرك اخا فانكشنال تقوغو يو زبل نعب نتا انا كمبيتر انجينير ودي اللو بزا كمبيتر انجينير نحبرة سيباي كوين ننفسي كخونا اللوزخ الوانينس انتا يفتر يتي كونسبت نعب نتا تمهار مش تم هيركا تاع تمرت خاطر يا الله مع اطري فيكسد غير كان حسيت قبل قال ايكون نعم نتا انا كمبيوتر انجينير طلع تودي ودي تاع تمرتي بتاع تمرتي غير ويب سايت تصلح ويب سايت غير انا تحبرت سبع اقول قلت هب كابوت اقول قلت زحف كو زروح ورا خلنا لذلك بفاينانشال لها اوير خونا لهو فاينانشال لها اندبندنت خونا لهو معناتها لذلك بتوم زلوخه
غير كاسي كما غيركا غنزب تفطر نات غنزبكا كما غيركا تمحضرو مش محضركا يا خا فاينانساوي ناتنات كما غيركا تركب تغلط حرات نالات ابزوشتي حرامتي خا ودي خا كل مولس كنت عامت وسيل كالو نبل سغا فجي كالو سبات خز ترغمو غلا يرخب كان دو ماتكم اغوان فيو ما حساب غلا وانسي خت سباسي نحت مصحف ترغمو الله ناتنا ترغم نغير كا ابغزا خون كاست ترغم سسكن كم حرار يا جماعه صحه اكون حتى زغر ماك بوزح ريتو يمصني ما اذا ما صحف مالتي بوزحت 3 4 سباسي جميرون فرق دبا صحو نيرو قدام ولا حج خلل نخلو قدام قدمي زي تترجمه توديع محتام تراي استرفا انير ابير ترا مالتي ابير ترا خلت سبات جميرو ما زي ودوا ابدغه خمو مالتي مسناتي ابز سيم قدمنا ناتي قدمو ورحسي ابي ايتوبيا يوناتان هايله دبال ايرتراوي بتغرينيا ترجمو زرجي حوا حجي الله تكون تا غاطاميتا تا الله ازي اخا خافتن غاطاميتا زبصحن زبزحن مصحفتي اه مالتي يوناتان ون ترجمو الله صبو صراحي بوزحات تقيمو ليا مني بحفش استملالاي مالتي አነት ተቁጥርጉም ኮለኩን አቴ ፖይንት ኦፍ ቪው አለኒ እሱ ቁጥርጉም ኮለ ፖይንት ኦፍ ቪው አለው ተማላሊና ሐደ ጽቦ ስዕል ፈጢርና ኮን ተስባይ ተራህኩም ዶት ዩም ተሆኑ ምስጅና አመት ጻባ ዮናታን ሰው ዲዋት በነለቃ ተራህኩም ነው ተሆኑ ተራህኩና አቅም ዝራብ እቲ ና ኢንተርኔት ለምጽ ወሐንድረክ ተራህብ ገለ በገለ ስታይ አይ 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 ተራህብና አጋጣሚ ወ ማሲ እንታይ ማለት ኢትዮሲ ፍልቲኹም ፍላይ ስለስተ ወዳ ካብቱም ካሰድ በጻ ተራዲኹም ሐደ ነገር ትገብሩም ወኒ ارجع على حدا حسبت مصحفون صبون يقول لي حس ما اتيو هراي منالوات اب ارتاز لنا انا اذا مصحف زي هنرخبه يمكن شجرينا بس شنو تزق حلا دغخه بخمي امكرو بعد كل ما سجل تجنب نغرات على دي نو نابكلي خون كن دوله لو غند جمر كان نغرات كلك علي شور هو اب استوى سنه بزحي اب قبصي احتمال لهو اب ايتوبيا احتمال لهو اب جرمن ون حدثت يحتمون اب هاغراتي اوروبا نورمال كسدد يخلي معناتيو ادرس كنغبروا لهم نخلينا صقم يبلون دوي لهم كرهو يقوليام بفلاي اوروبا دلوسي كفت اب جرمن دلو زرق حواسيدم كتقوم لها يخليام معناتيو اذا خبركم تخاتلتنا منات كم زخبل صحنات هي ادراشا اب تحتي نايس كريم تصحف لكم هنا بو من قدغات مصحف ترخبو كم زلكم كا نحبركم نفتو نالات كتحتو خلواني كلتي فاتين كاو نات كامو بقول متحف تحيف كالخا تورقيم كالخا اسكا خلتي وانا اعطورو هنا يقعش كحيش سي بهنا يملك ايخام مخطوة لدرو مالسي مالس باتت عالي هنا يتعمك حاجين عمد كتين ودي خاين دخل لغا كم زخم الله تحنا جان بعلا سي بزحان سبات حزم والو ازي اخاني حساب كاو ابي تام اي ناتنت كلوا ناتكا ناتنت ناتكا اي ناتنت حدا ام ترقم سلكتيف اندي خاطر هون دلكا نت حبره تسبكا يا جول جلوديو يا جود سوديو نوع اخر معي العيم كاريخه بوزح مالسي حلفنتي خاطس كم زلخه مالتي ناكا الاسب حلفنتي خاطس كم دلخه مالتي ناتكا ناتكا ناتنت عليك بتاد سرح خيا تقرب تنعد አብዚ ግን ተወሳኺ ሓደ ወሎ ኣብቲ ናትከ ኣሰራርሓ ተርጉማ ገለ ተወሳኺ ናይቲ ሓላፍነት ትስከሙ ከዓ ኣሎ ማለት እዩ ብናፅነት ከትሪኦ ከለካ እቲ ናትካ ይበልፅ ማለት እዩ ብትሕዝቶ ብገለ ክትሪኦ ከለካ ከዓ እቲ መፅሓፍ ትትርጉሞ ኣገዳሲ እንተደ ኮይኑ ነቲ ሕብረተሰብ ኣገዳሲ እዩ ንለውጢ ዘምፃልካ እንተደ ኮይኑ እቲ መፅሓፍ ኣገዳሲ እዩ ማለት እዩ ሕጂ ሓንሳብ ሓንሳብ نزي عم ترقم اي حقوس يحج اتليست اتليست انا باتي قلشان اخو قيرات النندية نخلو سوات كتغيروم كريع اخو اللوخو خا اي حقوسك سلزيسي نعا دحلفكو زعبس اي حقوسان سلزبا بشان اخو خطري اخو اللوخا سنان لات بغزو اللوخين نهرايس كم نولات قلش جمر كا ترقم كلكا دي حجي خانتا اي سكفا اللوخو عناسي دي جمر كا خيلوما ويز ودو اخيلو ويز و قلش كوم عن تايلو جمر كا ما بتسرع አይጀምርኩ ግን ከመደብ አብቀጻሊ ከመደብ ሐሳብ አለ ነው ማለት ሐራይ ምናልባት አብዚ ስነ ጥበብ
شنخو انت هيدا حاسكي مربات هالك اي نايمة اي مربات كخان تاي مسل نمت قلع حجيت نايمة صحف نقرات كقلت الله ايو مادا بيز الله اتناتي سمعي تهات تي كبلو زدالي تحساباتي كبلو زدالي بمالك انا صحف كيري كقربو زبهك تصفاي قبركا بزغرب اوان دحن زقنا سرح كسرح مالتي كيرس عنا بخلنا أبزا متحف بزح بورك تزكور سبات الله كافر ديزاين زجبر الله إنجينر نجاش موسيعيو لاوت زجبر الله بروفيت زجبر الله أقول له سنة تاتيك أخذ وأنا زيت فلي صرافي التصفى ورق كايا مسكنا نزام متحف نختار جمعة كم بقص كم جمر إذا بقصنا خا فيلم وان زرايا ما بزح سبات الله بحافة شعزية ممكن تم قمدن أبزا صراحة زياء عوض نقوينا نقوة إذا حقو زنان يوم سلازي هناك تصواتينا أبزا حتى رقزي سالتي متحافك كنقبل سلازي أب متحي ودك أدمن تعنا نمني لك عوضك أنا مني لك زي خبركم تخواتلتنا خمزيغة عزب وطنعكم نايكلتي ومزنا برا عزيو دس دل على العين لنا سلازي نيمو دعتا حان تتصوات أغطول لنا مساعد ما من ببزحي بالانشنا توكوسة خوني إذا حجين تصوتها تصوتها دماني نتي وطيتهم ناب كالاي مس ممهر تارس زوريهم من قد أما كخوني سلازي تسعين هل مدرسة كمينة مسانا تحاو إذا خبركم تخاتلتنا خمزة عزو منازل لكم أبناي مو داتا تصوتها بتحالنا كاب كل يوم من ناب زغط اللي وددروا كان قد زغط الزوري حلفاء خونيو مكتالكم دقيما عدمنا تداليهم ده. سلزي زباد حلستو كسا زباد حنات بكلوايو تدالو نوصل كف تتوكسوا خا نعوضكم كل لكم ندالو هذا كل سلست هذا بطل بطل ثلاثة إذا خبركم تخاتلتنا كم زيك تعزوا وصنعكم أمونغو كل عدمات عقاشنا مالت ميزانين كموخا ميكيلن زينا برا أعلان تغطان إذا تخاتلكم أيو نايمو ودع تازقو ورا وددر نتي وصيتهم ناب زغطل من حالفن من استلفن كعا سلزوسن هجي وصيت كن رينا مساناتن راي ميكيل سوسان حدا نتبحا مشتا ميزان حامسان أربعة وسيدة الله سلازي ناب زغط الوددرنا ميكيال حليفلو ميكيال لما مس ممهر تادس زوريون نعلالكم وخا نايتواتا مدب كلوناي مكتالكم بخبرنا عدمنا حجيقن ناي سئل مدب سلازي لنا سئل هنوسينا سلفتنا برنا قزي عزينا حكو ساتينا عزينا نمزقن يعني الله